دمیر گؤزلله‌مه‌سینین آموزشی، نوتلارین آموزشی، اول قسمتی. بو قسمت اولور بیر دنه دیلقم. یئنیریک سول، فا، سول، فانین مضرابی یوخدور. راست سطحینده. مضرابلار سولدا دَییر. یئنه دیلقم. فا، سول، راست سطح. دیلقم. سول، سول، دیلقم. فا، سول، دیلقم. دو. اوندان سونرا دوشوروک آکوردا. بو دا آکورد دا سولدا دایانیریق.